گلیں راج و دوستیگیں چکاں و نودربراں، السلام علیکم۔ مرچی دورا، اے حالتانی توکا گونڈوانی انچو ایکٹیو بوگ، اے یک سکیں بلاہیں گپے و یک سکیں وشیں گپے۔ سائنس ءِ بارہ ءَ، کلچر ءِ بارہ ءَ، ما اے گپ ءَ حقیقت ءَ گوشاں کہ مرچی مئے شمئے چک چہ مارا شمارا چہ گیشتر سرپد انت۔ منا نوں ضرورت نہ انت کہ ما تعلیم ءِ بارہ ءَ چی گوشاں، سائنس ءِ بارہ ءَ چی گوشاں، یا وتی کلچر ءِ بارہ ءَ اشاں چونیں اسپیچے بدیاں۔ بلے دیما نشتگیں پیرنٹس کہ ہستاں، یعنی مات پت کہ ہستاں، ما آیاں گیشتری گپا گوشگ لوٹاں کہ ما شما زانیں، مئے شمئے نصاب کہ ہستیں، ہما کورس ءِ توکا، مئے شمئے سلیبس ءِ توکا ہرچی کہ ہستاں، آ مارا یا مئے شمئے چکاں یک شریں انسانے جوڑ کنگا کامیاب نہ بوتگ و نہ بوگا۔ نوں تنہا ڈگری اہمیت نہ داری۔ ڈگری ہولڈرز ءِ کمی مئے شمئے توکا نیست۔ مئے شمئے توکا کمی الحمدللہ اے وڑا انچو نیست، بلے پدا ہم شعور ءِ کمی۔ یک ڈگری ہولڈرے اگاں آئی توکا شعور مہ بی، آ وتی قوم ءَ پجہ نیاری، آ وتا پجہ نیاری۔ ما شما گندگائیں گیشتر انو کہ من تو یا کل مئے شمئے بلوچ راج ہرچی کہ تاوان بار بوگائیں، گیش چہ گیش ہمے سوبا کہ ڈگری ہولڈرز گون ہستاں، بلے شعور ءِ کمی ءِ وجہ ءَ بازیں جاگہاں پہ زر ءِ واسطہ، پہ وتی جند ءِ نپ ءِ خاطرا تئی چکا بہا کن، منی چکا بہا کن۔ نوں ظاہری گپے کہ نصاب ءَ اگر ما شعور بداتیں، گڑا ما وتا چہ پیسر یک بری وتی قوم دیما کتگ و چارتگ۔ نوں ظاہری گپے کہ اشی واسطہ مارا شمارا تربیت کنگی اے عمر ءِ اے نشتگیں گونڈوانی۔ اے گونڈوانی دورے کہ اشاں ما شما رٹا سسٹم ءَ سکاری۔ تنہا کتاب ءِ توکا چی لکھتا؟ استاد ءَ اے کار کنگی نہیں کہ من ترا کجام ورڈ داتا یا کجام لفظ داتا، ترا ہمے لفظ ءَ ہمے وڑا جملہ سازی وتی پیپر ءِ توکا کنگی۔ بلکہ مارا شمارا ہنرمندیں چک پیدا کنگی، تربیت کنگی اشانی، اشاں شعور دیگی۔ پرچہ کہ ہمے دورے کہ اشیا تو ہما وڑا بنائینے، ہما وڑا بی۔ اگاں اشیا تو بس اے سوچ دیئے کہ منی چک ترا وانگی، ترا یک ڈاکٹرے بوگی، ترا یک انجینئرے بوگی، او ترا یک کمشنرے بوگی یا کہ اے سی بوگی، چی واسطہ؟ چی؟ پرچہ کہ ترا زر کمائینگی۔ اگاں گونڈو ادا چی اے سوچا پہ زرے گر زوری تو دیما روتے، گڑا آ ہچبر یک کامیابیں و شریں و راج دوستیں و قوم دوستیں مردمے جوڑ نہ بی۔ آ چیئے بی ہر فیلڈے توکا رو دزے بی۔ ہرچ فیلڈے توکا آ پہ دزی ءِ نیت ءَ روتے، پہ انسانیت ءِ خاطرا نہ روتے۔ بے شک مارا ڈاکٹر ءِ ضرورت ہے، بے شک مارا انجینئر ءِ ضرورت ہے، مارا ٹیچر ءِ ضرورت ہے۔ بلے مارا راج دوست و قوم دوست و انسانی ٹیچر و انسانی انجینئر ءِ ضرورت ہے۔ ہما کہ ترا پجا بیاری تو وتا پجا بیاری۔ گونڈواں باز وشیں وڑیا مارا شمارا انٹرٹین کو۔ خاص کر چونکہ ڈرامہ ءِ توکا بگندے مئے شمئے ٹیچر ہمے وڑ۔ ما ہمے انٹرٹین حقیقت نہ بوتا، شرمندہ بوتا۔ بوت کما ہمے وڑ، مئے کردار ہمے طریقے، بلے پدا ہم یک انٹرٹین کنگی واسطہ ما زاناں کہ ٹیچر ءِ شخصیت پیش داری گیشت کرنا۔ او آ دو چاپی کہ میں دیتگا، ما گوشاں، ای دورا مسترین و شرترین گپ اش کہ تئی وجہ یکے لنٹانی سرا بچکندی بیت۔ انوگیں دورا کہ تو اے باؤنڈری ءَ چہ ڈن باریں چی بوگا، چنچو مصیبت پیداک انت، چنچو چم ارسیگ بوگا ہاں۔ ما شما وت ہمے لوگاں چہ ریلیٹڈ ءَ پیداک ایں، بلے انگت ءَ اگر کندین ءُ دگرے کندینے، اے گڑا مئے چی ایں؟ مئے شمئے کامیابی ایں۔ ہمے تئی بچکند ءَ نہ لوٹی کہ تئی لنٹانی سرا بہ بیت۔ یک ترسے، یک بیمے کہ ما شما گڑا آماچ ایں، بلے پدا ہم ہمے حالتانی توکا گونڈو نشتگا، مارا شمارا انٹرٹین کنگا، مارا شمارا کندینگا ہاں، و جندے ہم خوشاں۔ اے سک باز وشیں گپے و ما اپریشیٹ کناں اے اسکول ءَ کہ آ اے ڈولیں ایونٹس برجم داری و آ پوریں بازار ءَ ہم خوش کنت ءُ آیانی لنٹانی سرا بچکند تالان کنت۔ گڈسرا بس ہمے گوشگ لوٹاں کہ مارا شمارا وانگی انت، تنہا کورس ءِ کتاب انت۔ مارا تنہا وتی کورس وانگی نہ انت، مارا وتی جند ءِ بارہ ءَ وانگی انت، مارا وتی جند ءِ بارہ ءَ زانگی انت، مارا زانگ لوٹی ما کئے ایں، ما کجا چہ اتکگیں ءُ مئے وجود چون دارگ بیت۔ او یک شریں انسانے جوڑ بوگ ءِ واستہ مارا چی کنگی؟ کورس ءِ ہمراہی ءَ مارا شمارا ایدی چیز ہم وانگ لوٹیت۔ او انشاءاللہ من امید کناں کہ حالات ہرچی باں، بلے مئے شمئے جہد پہ وتی قوم ءَ، پہ وتی راج ءَ، وتی وڑا، وتی بساط ءِ مطابق ءَ برجم بیت۔ منت وار۔